ماري ڇڏيو آهي هن جيل کي اسان کي پنڌ ڪرائي ڪرائي هن ٿاڻي تي اسان نه هي ادو اسان وارو ڇڏائبو نه اسان جي هن پنڌن مان جان ڇٽندي. هاڻي هيء عيد به هتي جيل ۾ ڪرائڻي پوندس. ڇا ڪيون اسان ته پنهنجا وس ڪيا آهن. ڪلاڪ ته مٿو هڻڻو پوندو آهي گيٽ تي وري سيڪيورٽين سان وري ملڻ جي لاء ايلاز ڪرڻو. ويٺو آهي سيڪيورٽي به ويٺو آهي. السلام عليڪم سائين. وعليڪم السلام بابا. خوش آهيو سائين ٺيڪ ٺاڪ. الله جي احسان بابا. ڪاڏي سائين ڪهڙي ڪم آ؟ سائين توهان کي خبر آهي صبح شام ايندا آهيون اهو روز جو اسان جو ڪم ٿي ويو آهي. هو جيڪو ادو اسان وارو جيل ۾ بند آهي هتي ان سان اهو ملڻ جي لاء ايندا آهيون خبر اٿو. ملاقات جو ٽائيم ناهي ايس پي صاحب ڪاوڙ ٿو ڪري اهڙي ملاقات ٽائيم بند آهي بابا. بابا هاڻي ڏسو عيد جو موقعو آهي ان کي سامان ڏيڻو آهي ملاقات ڇو ٿا بند ڪيو ادا اسان ڪاڏي وڃون ڀلا هاڻي ان کي سامان نه ڏينداسين بس. يار هر ڪو اچي هر ڪو بس گهري هليو وڃي ملاقات ڪري اهو طريقو آهي ڀلا ڪو هاڻي. پاڻ ڪاڏي آهي اڄ ڀلا صوبيدار ڪاٿي آهي سچو ڪاٿي آهي پنهنجو ننڍو منشي ڪاٿي آهي. موڪل تي. اڇا عيد جي موڪل آهي. موڪل آهي عيد موڪل تون موڪل ڪر هاڻي. نه ڳالهه ٻڌو پوء منهنجي ڀاء کي ڇو نٿا موڪل ڏيو. ان کي ڏيندا صبر ڪر هاڻي. سائين ڳالهه ٻڌو نه هاڻي. بابو منهنجي هٿ ۾ ناهي اهو ڪوڙ سڳوري ڪندي مان ٿوري ڪندم جيڪو ڪم. ڀلا توهان عيد نه ڪندؤ ڇا؟ اسان پنهنجي حساب سان ڪنداسين ڏسو ڪپڙا مان پاڻ ڏئي آيو نه مان ٻڌو نه منهنجي صلاح اٿو توهان به وڃو گهر عيد ڪيو ڇڏ ڏيو جيل جو عيد پيو تون تالو کولي هليا ويو. انشاء الله ڪنداسين آخري تاريخ ۾ هوندو اسان به ڪنداسين انشاء الله. خرچي ڏيندومانء هيڏو تالو کولي ڇڏ ادي جو ادو به نڪتو اچي تون به گهر هليو وڃ پوء پوليس اڄ ڪونهي. ٺيڪ آ بس صحيح. هيئن ڪر هاڻي اڄ مان ڏيانء ٿو 2 ٽي رپيا مان کي ملڻ ڏي ڀلي. صحيح آ ٺيڪ آ بس ٺيڪ آ ملان سائين. شاباش. ها سر ڪيو سائين سر ڪيو سر ڪيو. ابا قيدي حاضر هو. ائين نه سائين نالو کڻو نه ائين ٻيا نه اچن وري نه صرف مار ڀاء اچي عبدالله عبدالله. عبدالله حاضر هو. ها شبير ملڻ آيو شبير. ابا شبير ملڻ آيو ته سائين. ادا وڃي ادا وڃي ايندو ٺيڪ آ. صفا آخري ڪمرن ۾ واڙيو اٿس ڇا ايڏي دير ڪئي اٿئي. ايندو ايندو بابا. در واري ڪمري ۾ رکندا آيو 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 ني. ها السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ خوش آ ٻيو خير آ چاڪ بهار. اهو کڻي آيا آهيو ٻاهر من ڇڏائيندو نه ڪڍجو ڪونه. ڳالهه ٻڌ ته سهي ڀلا ايڏي اٻار ٿو ڪري اسان وس گهٽايو آ ڇا اسان الائي ڇا ڇا ڪيو آ ڪورٽ ۾ وڪيلن سان مٿا ماريون پئسا الائي ڪيترا خرچ ڪياسي الائي ڇا توکي ڪنهن چيو جهيڙو ڪر ائين بس اچانڪ ڪري سر ٿو هڻي ماڻهن کي ڪنهن جو مٿو ڦاٽي ڪنهن جو ڇا ڪيو ڪجهه نٿا سوچو هڪ ته هاڻي اسان کي ويل ۾ ٿو ٿي صبح شام پنڌ ڪري ڪري اسان جنگا سور ٿيون ڪرن هوڏو عيد مٿو ٻارن ٻچن جو ڪرو لٽو آ ڪپڙو آ هنڌ آ بسترو آ الائي ڇا ڇا توکي ته ايڏا سک ڏنا اهڙيون ڳالهيون پنڌ ايس ايڇ او منهنجو يار هيو ته کٽ به مان اندر رکيندي آ اڃا به تنهنجو ڇڪر ناهي ڪرو ته ڀلڻ ٿي. کٽ به ڏئي وئين. ها. بسترو به ڏئي وئين. ها به ڏئي ويم نه. پوء مائي به پڄائي وڃ بس مان کي پنهنجي ري. پوء مائي تو واري وڙهي ڪنهن سان ته پوء پڄائي ويندو مانء انهي کي به فرياد ڪري ٻڌرائينداسين تون ته وڙهين مردن سان اها وري ڪنهن مائي سان وڙهي ڳوٺ ۾ ته پوء ڏسو ٿا سهي. بهرحال. ڏسو سائين مان ڀاء مون کي ڳڻتي ناهي ها مان چوندم نه تون جيل ۾ اندر هج پر اسان بس گهٽايو آهي ها ان کپاياسين ساڙهيون کپاياسين ڍول کپاياسين ڍڳا کپاياسين ۽ لٽا کپاياسين ڪپڙا کپاياسين هاڻي گهر ۾ ڇا بچيو آهي بابا صحيح ڪيان ٿو نه بابا مان ڳالهايو آهي وڪيل سان ان اثر پڪو ڏنو آهي بس هاڻي صرف عيد وارو ڏينهن ڪڍ هتي پوء عيد کان مٿان هن چيو آهي ته جيئن ڪورٽ کلندي نه تيئن تنهنجو ڪيس هلائينداسين ڪيس کي وڌائينداسين ان ۾ تنهنجي ڇٽي ٿي ويندي. هاڻي ڪپڙا تنهنجا سبيا ڪونه هيا، دردي کي مان اٻار ڏاڍي ڪئي لالتي رکي پر ٻين جا سبي ڇڏيا اٿئي، تنهنجو ڇوڪرو ڇا مان کڻي ايندو. هي مٺائي کڻي آئون. نٿا ڏين پڙهڻ، نٿا ڏين پڙهڻ، مان ڇا ڪيان ڀلا هاڻي مٿو بس نه گهٽايو آ. هاڻي هي مان مٺائي به کڻي آيو آهيان، هي واسڪوٽي آ، رومال آ، دردي ڪپڙا ڪونه سبيا، ڇوڪرو شام جو کڻي ايندي، اهي به ڪپڙا به پڄائي ويندي، باقي بوٽ وغيره جيڪو به سسٽم سڄو سينگار آ، ڌوڙ آ، ڇائي آ، مٿو کڻي ايندو ڇوڪرو. نه هي معنيٰ مٺائي به واسڪوٽيون واسڪوٽيون جوڙو ڀيري کڻي ني. ها. معنيٰ مان کي لڳي ٿو معنيٰ تان کي ڇڏائڻ جو ڪو پروگرام ناهي مان جو. آهي آهي ڪم هلي سائين ڪير ڀلا سائين هاڻي اسان وس گهٽايو آ ها ڪنهن کي ڀلا ڪو آنٽ ڪوڙي هوندي آ ها. ڪڍرا تان جلدي دير صدا ڪيو سائين نٿا ڪڍن سائين مان وڪيلن ڏي ڀڳو آهيان مان ججن ڏي ڀڳو آهيان مان ڪورٽ ۾ ڀڳو آهيان. ڏيو نه تان به کڻي انهن کي مار. توکي ڏنم نه منهنجو مطلب آ ڏس توهان کي چيوسين نه سائين ملائي ها پوء ائين ئي آ نه سائين. بابا تنهنجي قسم مان لڳو پيو آهيان بس هاڻي ٻه ٽي ڏينهن هاڻي ٻه ڏينهن عيد کان بعد ۾ چيو اٿو جيئن ڪورٽ ڪورٽ کلندي تنهنجو ڪيس هاڻي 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 تنهنجو مطلب ڪيس پڪو هلائينداسين هو وڪيل مان کي پڪو آسرو ڏنو آهي مان هاڻي لک رپيو اڳ ۾ ڏنو آهي اڳ ۾ تنهنجي ڪري مان ڀلا مان کي تون ڪوڙو آهين ڇا؟ لک رپيو به تون ڏنو اٿئي پوء به مان اندر آهيان لک رپيو اندر ڪرڻ جو ڏنو اٿس يا؟ 10 لکن ۾ 10 لکن ۾ ٻاهر ٿو چوي 10 لکن ۾ لک ۾ پوء به آسرو ته ڏنو اٿئي نه ٻن ٽن ڏينهن جو 10 لک کپايو مان هاري بس. هاڻي مائي تنهنجي کپائي ٿو ڪڍايون پوء تون ساڳي وري ٻاهر اچي چوندين مائي وٺي ڏيو وري مان ٻي ڪاڏا وٺندم هيڏي توکي نٿو ڇڏائي سگهان مان سڄي وري ٻي مائي ڪاڏا وٺي ڏيانس بهرحال هي هاڻي ڪپڙا مان هن کي ابا هي توهان وٺو ڀاء منهنجي جو دماغ ٿورو خراب آهي سمجهي ڪونه ٿو ڳالهه کي توهان هن کي اٿس نه هيٺو مٺائي توهان به بکيا هئا ڇا گهر نٿا وڃو هوڏي مٺائي ماڻهو هي ته کائيندو آهي گهر بهرحال توهان هي منهنجي ڀاء کي اندر ڏجو سامان ابا تون هاڻي دلجاء ڪر مان تنهنجي لڳو پيو آهيان هر شيء ۾ ڪوشش ۾ سائين ها ڀاء ٺيڪ آهي کائيندو نه توهان ها 15 پيري ڏيوس پوء. بابا هي مٺائي به ڏوائي ٿو، واس ڪوڙي ڏوائي ٿو، ٽوال ڏوائي ٿو، ڪپڙا شام ايندئي، جوتا شام ايندئي، تنهنجي مائي به منهنجو مطلب آ ته مان ڪونه پڄائي سگهندم، هتي ڪيئن جيل ۾ ڀلا چريو تنهن دماغ خراب، باقي تون ٻاهر تون عيد کان ٻئي ڏينهن تي ٻاهر. هي تنهنجو. وعدو ڪيو آ توسان مان سان هن وعدو ڪيو مان توسان وعدو ڪيان ٿو ائين ڇا ڀلا تنهنجو ڀاء گهٽ آ ڇا شڪارپور سڄي ۾ منهنجو نالو آ هتي مان توکي ايڏو ٽائيم رهڻ ڏيندم سڙو هيڏي هتي ڪر بس مجبوري آ مجبوري آ نه رو نه رو نه ڙي ماڻهو ٻڌ ٽوڪا ڪندا چريا اڄ شڪر ڪر پوليس ڪونهي هتي هن ته ملڻ ئي ڪونه ڏنا آهي ته مڙئي هن کي ڏنم خرچي ٿوري. اڙي نه ڪر چريا ڀڄي مون کارو وري پڪڙني ته اڃا پوء ته آسرو ئي نه ٿئي نه سڏائڻ جو هاڻي ٿورو آسرو ته آهي سڏائڻ جو. هتي ڪهڙو ڏک آ توکي هي مهارا آهي کٽا آهي بسترا قيدي هميشه ٽنگيا پيا هوندا آهن هوندا هي ته منهنجا يار آهن پوليس وارا صوبيدار هي توکي معنيٰ ايڏو سک ٿا ڏين کٽن تي سمهائين ٿا هنڌن بسترن تي نڀاڳا پکو نه هلائڻو ٿوري آ بجلي ڪونهي ها ڪنهن سان ٿو ڳالهايان ڀاء ها ها ٺيڪ آ مان هاڻي هلان ٿو ٻئي ڏينهن تي ايندس ها ها باقي ٻه ڏينهن گذار ها ابا مان کي ڀلا نه آهي نه ڪجانء قرآن کي ڀلي پوء ته نه نه ٻئي ڏينهن بس تون ٻاهر آ ٺيڪ آ بابا ڪجهه به نه آهي ڪو ڏک اٿي ته ٻڌاء واري فون ڪر ٻي شيء ضرورت پوي ته مان کي ٻڌاء ها ٺيڪ آ مائي جي ڇڙ لڳي پئي ٿي مائي اسان سلام ڏيان هلون ٿا پوء ها اڙي ها بابا پڄائي وڃي چريو ٿي ويو آ دماغ خراب ٿي.